السلام علیکم ویور، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرنا کہ تساں ٹھیک ہوسو تے میں وی جناب ٹھیک ہاں۔ میں محمد شاہد، تساں ݙیہدے وے ساݙا یوٹیوب چینل ڈاہا ولاگ۔ تاں ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ جنہاں دوستاں نے چینل کوں سبسکرائب نہیں کیتا، چینل کوں سبسکرائب کر گھنسو اور بیل آئیکن کوں پریس کر گھنسو۔ تے اڄ تہاݙے نال شیئر کرنے ہیں، جیڑھا ݙینہہ ساݙے نال گزرے نا اسیں، او اڄ تہاݙے نال شیئر کرنے ہیں۔ تے ساݙے نال رہسو، ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ تو دوستو، اڄ جیڑھی توں ڳالھ سݨیندے پئے نا، اے میرے نال ٻیٹھے ہوئے ہک ہستی ٻیٹھی ہے، میرا چھوٹا بھرا ہے، مجاہد علی ہے۔ اے مجاہد ہے تاں جناب، اے جیڑھے نا، اے آپدی سزا بھڳیندا ودے، بہرحال ول وی آہدے کہ میں سکھاں۔ اے ماشاءاللہ تقریباً ستویں کلاس اچ پڑھدا ہئی، تے پتہ نہیں کو کیا تھی ڳیا، مطلب پڑھائی آندی نہ یا کیا مطلب۔ تے اے جناب آکھے سی میکوں جیڑھے نا تساں ٻکریاں گھن ݙیو۔ تاں دوستو، دیہات دا جیڑھا حساب کتاب ہوندے نا، ٻہوں ہی کمال دا ہوندے۔ تاں ہݨ ساݙے کول تھیندی پئی مغرب دی اذان، تاں ساݙے کول ہک انوکھی ٻکری ہے، تے او ٻکری وی تہاکوں ݙکھیندے کہ کیا انوکھا ہے، اوندے وچ کیا راز ہے۔ تے جناب، ساݙے پاسے نال جڑی ٻیٹھی ساݙی انوکھی ٻکری۔ تے جناب، اے ݙیہدے پیو سو، اے ٻکری ٻاہندی ہے بندر اچ۔ تے اے بندر توں بغیر تاں سئیں کائنی ٻاہندی۔ تے اے جیڑھے نا انوکھی ٻکری، اساں ناں رکھیا انوکھی ٻکری۔ تے جناب، دیہات دا ماحول ہے نا جیڑھا، ٻہوں ہی کمال دا ہوندے۔ اساں دیہات اچ ݙیکھ گھنسو پچھوں ماحول، شام ہے، بڑا ہی سکون ہے دوستو۔ تے اے ہے میرے نال چھوٹا بھائی مجاہد علی۔ تاں الحمدللہ انہیں نا سئیں بڑے دل نال ٻکریاں چرائن اور ہک سال دے وچ انہیں تقریباً تہاکوں ٻکریاں ݙکھیاں، 30 ٻکریاں انہیں بݨا کے ݙتن۔ تے اے جیڑھے نا ٻہوں محنتی ٻچہ ہے، ٻہوں ہی محنتی ٻچہ ہے۔ تاں ایکوں جناب ہک نے یکا گون کرا کے رکھے دے۔ تے ایندا ناں تقریباً اساں رکھیندے پئے ہیں، مجاہد ہٹا کے نا ٹنڈݨ رکھیندے پئے ہیں۔ تاں مشورہ ݙیسو کہ ایندا ناں ٹھیک ہے یا غلط ہے۔ تاں مجاہد نال اسیں گپ شپ کریندے ہیں۔ ہاں سئیں، السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ہاں۔ میں وی ٹھیک ہاں۔ یار۔ اے سئیں ݙیکھدے پئے وے اپݨے ٻکریاں۔ بھائی ہوݨی میں پڑھیندے ہن، میں نہ پڑھدا ہم۔ ہݨ بھائی ہوݨی سئیں ٻکری نے 30 ماشاءاللہ بݨا تے ݙتے ہن۔ میں ہوندا کائنی، میکوں پتہ شام کوں لڳدا ہے ہک لیلا یا لیلی ڈیلی دی چا چھوڑے نے۔ تاں دوستو، اے جیویں مال چراوݨ ویندے نا، مطلب بنواڑ چھٹدے پئے نا سارے پاسے، ݙیکھ گھنسو تہاݙے سامݨے بیک سائیڈ توں مال چردا پئے۔ اور جیڑھے نا اے پچھوں سامݨے کپاہ کٹی پئی، ݙینہہ دی چراوݨ ویندے، مطلب ٻکر گھر بھت تے ویندے۔ تے ایندا ہک ادھا ٻکر اساں چک گھنے ݙو چار ہفتے بعد۔ تے اے جناب جیڑھے نا لڑدا کائنی، ول وی اچھا ہے، ول وی محنت کریندا پئے۔ تاں ٻہوں اچھا بندہ ہے یار۔ تاں بھرا ایویں دے ہوݨے چاہیدے۔ تاں دوستو، تساں وی نہ لڑے کرو۔ تے اے ہے ٻکریاں والا جناب، تے اے ہک بندہ ساݙا ویندا پئے، جیکوں ڳئیں بݨا کے ݙتیاں ہن۔ جی، اے بڑا محنتی بندہ ہے، ڳئیں کائنی ویچݨ ݙیندا ساکوں۔ ٻکریاں والا بندہ ویچݨ ݙیندا، لیکن ڳئیں والا نہیں ویچݨ ݙیندا۔ تاں دوستو، اڄ دی اے شام تھی ڳئی ہے، تے ول ملدے ہیں سویر والی ویڈیو اچ۔ ساݙے نال رہسو، اچھے اچھے کمنٹ ݙیسو، تے جیڑھے دوست نویں چینل کوں سبسکرائب ضرور کر ݙیسو۔ ٹھیک ہے، فی امان اللہ، خوش رہو، امید ہے کہ خوش رہسن۔ الحمدللہ سب ٹھیک ہے۔ تے جناب، بائے بائے۔